السلام علیکم عمران خان بھائی اور جام کمال صاحب، ریکویسٹ شتا، دستبندی شتا، معذرت لوٹی شتا بھائی، اگر یہ بارڈر خاطرہ تھا یا کلپاز لکھتا داتا تو گشتہ بھائی بارڈر بند کھنت سے کم بارڈر بندی زلیلی شما دارے کا شگ نبی شما دزی نبی شما دیگہ کار نبی سے کم من بارڈر ہوا چترا کو شگ بارڈر بھائی یہ مامدلی ہلو ایک زمبا دی وام کرتا پھس با کرتا زائدن شد 5000 شاد لاکھ روپی شاد دو لاکھ پدوزی درائی یار وڑی کرتا 5 لاکھ کا زمبا دی زرتا گے آیا یہ شنا میری تا بارڈر بند کنے اول موتی جندہ گوشی من وام کرتا زمبا خدا قسم پمے بارڈر پشتا اول اللہ پشتا دومی پمے بارڈر پشتا یار تا یہ بارڈر بند کنے مخلوق چی ہوا من شتا نوکری نہ لوٹتا ما شتا دیگه پندی نه لوٹتا شتا دیگه سکیمی نه لوٹتا یه واشو کت چوشن آج بی در پدر کل بی در پدر اوه گه در پدر رہ گه در پدر ایسا مت کرو ہم لوگ کو دوسرا کوئی چیز نہیں چاہیے بس ڈیزل کا کام چھوڑو اگر یہ ڈیزل ہے کار رہتا بند کو خدا قسم ہے نا ہمیں اور واشو کی عوام تھی خلاف بھی ہمیں اور پلنتا کی تھی خلاف بھی بند ہمیں اور تم پی تھی خلاف بے بہن ہمیں اور معاشقے دی مردم تھی خلاف بہن اور ادھر ہری تھی خلاف بہن یار گڑ ترا اوٹ کھے دن تھا یہ بارڈر بند کھنے ادھر دنیا تھی خلاف بھی ترا کھے اوٹ دن گڑن درے مخلوم کرو گو اختر جم نہ خدا قسم تک کپے من ایک کالم بوتا گو علماء نہ اوٹ نہ داتا لیکن من جام کمال خاطر نعرہ تکبیر جام کمال یار زندہ باد جام کمال زندہ باد عمران خان زندہ باد اور تر نشتہ بارڈر بند کھنے ما بھائی شاہ ایم پی صاحب گزارشن شاہ ایم این اے صاحب گزارشن شاہ عید کا عہدہ دارن گزارشن میں یک کیٹی میں یک کالے میں ہوں گن تک گپا ہوں سین اور صدر ہوں یہ ٹائم میں تھا زمباد والا نہیں میں صدر ہوں زمباد والا ہر چیز بھی اتی اکے سوجا نہ ہے کنن سیکم بھائی روڈ دڑ دڑ تھا مترا نہ گشتا موکار کرتا چاہے پنڈ تھا چاہے یار روڈ کرتا موک کرتا اور روڈار منجور کرتا منترا نہ گشتا نلیر منجور کرتا یار مروچی شدہ زمباد والے سٹ تا باری رہ گشتا برہم میں بارا نیمک کنش نلی یار یہ آلات تھی تکا رہی زمباد گوار کس نلی ڈیزل نلی کھٹ دار پھوک بھی من مرچی آتا قادرو رہ بھائی باری ڈیزل گونش نلی رہ گئن باند سکن دیدہ گا باری گونش نلی رہ گئن یار یہ کارن تکنے گی خدای نامہ یور مکن تھا ملکار در پدر کرتا بھائی ہر چی کرتا کلام پدا بھی بھائی کھنے گو بے نظیر کن گمائی کن گو ہر کس کھنے بھائی گو ماں ماسی کئی بو نام یار مریم نواز مریم نواز یار کس گمائی کب تک گتا گئے ہر وڑے میں دس چست یشن بھائی تھا زمباد والا نے خلاف کو خدا قسم در صوبہ تھی در ضلع تھی خلاف ابین منتر یہ گپا جنی یک زمباد والا سد مردم نانوا لے بھی سمشی نانوا من شمشی نانوری کسٹم شمشی نانو کلینڈر شمشی نانو ڈرائیور شمشی نانو تا بارڈر بند کنی نشتہ گو دے اسلام آباد من چوش کنی من پلان کنی خدا قسم مسر نہ ترہور داتا تی خلاف نہ بوتو گنم نہ نالت کن سیدھا بھائی یہ منی گپا زور بارڈر خاطر آیا من تر ڈارے گوشا گون شتا رخشتن بارڈر خاطر بھائی سیدھا بھائی خاران واشوک براسان مچن دس بندین بھائی باندے روچا 2021 شفن من آتا گوئی دا بھائی نیٹا کھانا شکر مچیز برابر ہیں زمباد والا نے من لوٹتا گن من شمی دا ریلی کشین تا اسلام آباد من رین تا روس من ریلی امی ریلی انچی ہمیشہ برین روس افغانستان برینی قسم ان اگا تا ایک بارڈر خاطر گپ جت منتروشی خالی زمبادن کلینڈر پتا کافی ہے مرد زمبادن کلینڈر اور مترا یار نوکری ہے گشتا یک کی سناس کارڈ اس را زالبول پوٹ ہوئی جتا یک کی سناس کارڈ اس را آجگر امارا بھائی دیگا نوکری ضرور نئے نا نوکری ہے کنن نا مرا پتا دیگا کار است دس بستا بھائی بس پکت بارڈر چھوڑو ہم لوگ جانتا ہے ہمارا کام جانتا ہے بارڈر کے لیے بھائی تڑپ رہا ہے بارڈر کو کھولو ریکویسٹ ہے
ऐसा मत करो। लेकिन ये यार काम है, ये काम अगर तुम बंद करेगा फिर हम लोग क्या खाएगा यार। तो खुद सोच लगाओ यार, तुम खुद अंदाजा लगाओ, दूसरा मुल्क नहीं हमको स्कीम देगा। हाँ, जमीन को कुआ मारेगा बंचो पानी निकल जाएगा, हमारा सा सोना नहीं है भी, ये लकड़ी भी खत्म होगा, लकड़ी को सारे जायर खत्म किया। हाँ, लकड़ी सारे जायर खत्म किया, खरासी वालों ने खत्म किया, और क्या क्या बच गया हम लोग के लिए, क्या बचाया? इधर लंगा ने दारा ने खत्म करते यार, अम्मा शफी सोचा के खातर दार गिंदा करना यार, इधर जो निशान दी सोचा के दार ने थर्रा गम्मा सोचा गौन तब मत गैस ही ना लौटता, शतम बिल्डिंग ही ना लौटता, शतम इच्छी ना लौटता। रुखे भाई हाजी जाबिद खान तो ये गप्पा गोजदार, मुजीब साहब तो ये गप्पा गोजदार, तो अपनी जान जगर है, और एहसान उल्ला रुशीन और तो ये गप्पा गोजदार भाई, ये खा रहा आत्मन छुमारा कनगीन नी गप सर बीबी जाम साहेब खातरा। अस्सलाम वालेकुम अब्दुल।